بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج آپ کو آج سے تقریباً 100 سال پہلے کے حج کی کچھ تصویری جھلکیاں دکھاتے ہیں۔ اس زمانے میں حج کرنا بہت مشکل تھا۔ لوگ حج کرنے کے لیے بحری جہازوں پر سفر کرتے تھے، جو کہ بہت مشکل ہوتا تھا کیونکہ ان دنوں میں ابھی کمرشل ہوائی جہاز اپنے ابتدائی مراحل میں تھا اور زیادہ وسیع پیمانے پر یہ میسر نہیں تھا۔ ان دنوں گھوڑے، اونٹ، گدھے، گھوڑا گاڑی، گدا گاڑی استعمال ہوتی تھی اور لوگ پیدل بھی سفر کرتے تھے۔ پھر کوچیز اور منی بسز کا استعمال بھی شروع ہو گیا تھا۔ لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك۔ صرف مسلمانوں کو ہی مکہ مدینہ اور حج کے مقامات پر آنے کی اجازت تھی۔ یہ مسجد الحرام میں داخلے کا ایک دروازہ ہے اور اس تصویر میں آپ دیکھ سکتے ہیں کہ لوگ رش کی وجہ سے مسجد الحرام کے باہر ہی نماز پڑھ رہے ہیں۔ ان دنوں حجاج کرام اپنی قربانی کے لیے جانور خود ہی ڈھونڈتے اور پھر ان کی دیکھ بھال بھی خود ہی کرتے تھے۔ لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك ان دنوں مطاف میں کوئی چھت نہیں تھی۔ إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة ان دنوں حجاج کرام خانہ کعبہ کے اندر بھی جا سکتے تھے۔ لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك
لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك